بلوچستان کے شہر تربت میں لاپتہ افراد کے لواحقین کا دھرنا بدستور جاری ہے۔ عید کے دن سے لے کر تاحال وہ اپنے بچوں، بھائیوں اور پیاروں کی مبینہ جبری گمشدگی کے خلاف فدا شہید چوک پر دھرنا دیے ہوئے بیٹھے ہیں۔ دھرنا دینے والوں میں بڑی تعداد خواتین اور بچوں کی ہے، جو شدید گرمی کی تپش میں روڈ پر اپنے پیاروں کی تصویریں چھاتی پر لگائے ہوئے ان کی بازیابی کا مطالبہ کر رہی ہیں۔ دھرنے میں بیٹھی لاپتہ افراد کے لواحقین نے وائس آف مکران کو بتایا کہ ہمے 16 تاریخ 2023 ءَ ادا شتہ کراچی ءَ۔ او 10 ماہ بوگ ءَ ات، سمیر ءِ حال احوال نیست۔ رئیس گوٹھ ءَ چست کنگ بوتہ۔ سمیر یک بے گناہ انسانے، آئی سر ہچ جرم نیست۔ ما ہر جگہ عدالت ءَ شتگ ءَ، ہر ادارہ جست کتہ، درست گوشہ سمیر بے گناہ، مرچی در کننے، باندا در کننے۔ 10 ماہ گوستہ، ہچ حال احوال نیست۔ اگہ بے گناہ شما چے واسطہ چیر داتگی؟ شما بیارے، سریام بیارے۔ شما وتی ملک قانون عدالت استے۔ شما ہمیشن تو پیش بکنے، آئی گناہ است ثبوت بیارے پیش کنے۔ چوک چیر مدیے۔ منی گونڈو بزگ، ما تھنا کپتگوں، من دگہ سہارا نی، منی سہارا منی مرد۔ نوں منی مرد کہ لوگ ءَ نہ ایں، ما چو ادا روڈ ءِ سرا میایاں۔ ما برداشت ءَ ڈن ایں، نوں ہمے واسطہ ما اتکگ روڈ ءِ سرا کپتگ ءَ ادا۔ مارا مرچی چار روچ ایں، ما نزانت عید ءَ ما چے وڑ گوازینت۔ اللہ منی مرد ءَ آزاد بکنات اور منی ہمے اپیل ایں، ہمے ادارہ چے کہ ہمے کہ انسانی حقوق ءِ واسطہ کار کناں، ہمیشہ چہ ما گوشگ لوٹاں، شما تعاون بکن، شما ہمے آواز ءَ برزا ببریں اور سمیر ءَ آزاد بکن۔ دگہ ہرچ ادا نشتگ ءَ، چنچو فیملی نشتگ ءَ، ہچ درستانی مردین ءَ آزاد بکن، درست بے گناہ بندہ، کسے 15 ماہ، کسے 12 ماہ، کسے 9 ماہ، 10 ماہ، ہمے حساب ءَ درست یکی سالے گئے چست کتگین ءَ بے گناہ ءَ، ایشان آزاد بکن، ایشان گناہ ہچ نیست، درست گوشا گڑا چے واسطہ شما داشتگی؟ ما ادا نشتگ، کسے مارا جست ءُ پرس ہم نہ کت، شما چے واسطہ نشتگی؟ مئے آواز شما برے، میڈیا والا دیما برے، مئے کمک ءَ بکنے، مئے مردیناں آزاد بکن، تانکہ ما سکون وتی لوگ ءَ بننداں۔ کس ءَ را وش نہ بیت چو روڈ ءِ سر جنیں آدم بیائے بننداں۔ ما مرچی مجبوری ءَ مارا ادا آرتگ، ما روڈ ءِ سر کپتگ، چار روچے گرم ءُ لیوار ءَ۔ مئے بس ہمے گوشگ لوٹاں کہ مئے مردیناں آزاد بکنے، ما دگہ ہچ نہ لوٹاں، بس آئینی آزادی واسطہ نشتگ ادا۔ اچھا، سے چار شو نشتگ، چار شو تو ادا کس نیتکا، سرکار، ڈپٹی کمشنر یا کمشنر مردم انتظامیہ؟ نہ جی، نہ کس نیت، کس ہمے میڈیا والا اتکگا۔ یا آوازن گوش داروکا میڈیا والا مئے گپ دیما برا، دگہ مئے کرا فی الحال کس نیتکا، مارا چار روچ ما ادا نشتگا۔ تئی برات کدی برگ بوتا، کجا برگ بوتا؟ منی برات جہانزیب 21 تاریخ ءَ مارچ ماہ ءَ 2023 ءَ آپسر مین روڈ ءِ سرا دکان ءِ توکا چست کنگ بوتا۔ مرچی منی برات ءِ بیگواہی ءَ 16 ماہ ایں۔ منی برات ءَ اگاں قصورے کتا، گناہے کتا، بیارے عدالت ءَ پیشی کنے۔ اگاں گناہے نہ کتا، بیا رہائی کنے، دستائی بدیے۔ ما چار روچا ڈی سی دفتر دپا ایدا چی ساری نشتگاں۔ مارا چی ڈی ایس پی و اے سی اتکگ اتاں، گوشتی 3 روچے مہلت بدیے، 3 روچے بدلا اتکا 15 روچ، 15 مئے گونڈو انگر یا نہ بوتگا۔ ما ایدے اولی روچا اتکگاں، روڈانی سرا کپتگ، آقا عید بلائینی ما اتکگاں ایدا روڈانی سرا کپتگاں۔ بلوچانی گناہ چی؟ بلوچانی قصور چی؟ شما برتگاں زندانانی توکا بند کتگاں۔ منی برات جہانزیبا نوں بازیاب بکنے۔ برات نثاریں 30 جولائی ءَ گوادر ءَ چہ چست کنگ بوتا، نہ ایشی حالے نہ احوالے۔ ایشی عید ءِ روچا نہ منی مات ءَ پس کشتا، نہ ورگے وارتا۔ ایشی گونڈو بزگا، ایشی آزاد بکنے، ایشی یلہ بدیے۔ ایشی نہ کنگ گناہے است، نہ قصورے است۔ ایشی یلہ بدیے، شما وتی اداراں کارتی بیارتی۔ او دگہ دوست۔ ہمے گلی ءِ دکان ءَ نشتہ، ابا منی براتارا ایس پی ءَ گپتگ، دیم پہ گلی ءِ چیک پوسٹ، منی برات دیم پہ تربت آتگ، منی براتار سال بیت بندے، منی براتا نوں آجو کنگ، ما ساری ءَ نشتگ اتاں، مارا پد نوں گوشتی من 3 روچ بدیے، من شمئے براتا آجو کئے، ما 3 روچا نشتہ، ما 3 روچ دا گوشتی، ہمے پدا 3 روچ چکی 15 روچ گت، مئے براتی آجو نہ کتا، نوں مئے برات آجو کنے۔ لاپتہ افراد کے لواحقین کا کہنا ہے کہ لوگ عید کی خوشیاں اپنے رشتہ دار اور عزیزوں کے ساتھ گھروں میں مناتے ہیں، لیکن ہمیں عید شدید گرمی میں سڑکوں پر منانے پر مجبور کیا گیا۔ انہوں نے کہا کہ عید کے دن سے لے کر گزشتہ 4 دنوں سے سڑکوں پر دھرنا اور ڈی سی آفس کے سامنے احتجاج کر رہے ہیں، لیکن کسی بھی عوامی یا انتظامیہ کے نمائندے نے نہ ہمارے حال پرسی کی ہے اور نہ ہی ہمیں کوئی یقین دہانی کرائی ہے۔ انہوں نے کہا کہ ہمارا مطالبہ ہے کہ ہمارے بے گناہ بچوں اور بھائیوں کو بازیاب کیا جائے۔ اگر ان سے کوئی جرم سرزد ہوئی ہے تو انہیں عدالتوں میں پیش کیا جائے۔